قاری۔ قاری صاحب ہے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اساں آئے ہیں فیصل مسجد تے، اڄ دوستاں دے نال تھوڑا بہت ٹور دے اتے۔ چلو اساں آکھے بھئی تھوڑی لائیو چلائی سے، ویسے وی ہک ݙو ویڈیو بݨا ڳئے۔ تے اڄ دا موسم بڑا اچھا ہئی، نالے بارش مارش آئی ہے، جمعے دا ݙینہہ ہے، جمعہ ہی پڑھے ہے سارا کجھ۔ قاری صاحب ہوراں ساݙے نال ہن، کوئی ڳالھ کرݨا چاہندو؟ کیوں؟ اے عرفان بھائی تے ارے اے ندیم سائلنٹ۔